بسم الله الرحمن الرحيم. اليوم راح نشوفوا لا méthode de pivot de Gauss ou bien la méthode d'élimination de Gauss pour la résolution des systèmes linéaires. Alors on a un système linéaire avec trois équations et trois inconnus x1, x2, x3. Donc le but il faut trouver x1, x2, x3. Alors ce système il admet une solution si la matrice correspondante leur déterminant est différent de 0. Alors là, on sait que un déterminant est différent de 0, c'est-à-dire qu'il y a une solution. Alors maintenant, nous allons appliquer la méthode de pivot de Gauss. Alors pour appliquer, donc premièrement, donc on écrit donc la matrice تاعنا, la matrice correspondante qui est 1 2 3, on a ici 3. Donc هذو les coefficients تاعهم هذو نعاود نكتبهم 3 8 13 وهنا شي يجي 2 après 9 et 18. alors هنا ندير هكا دي لين ديسكونتيني كيما ونكتب لو دوزيام فيكتور اللي هو لو فيكتور بي. تما هنا نكتب 1 و 5 و 11. alors le but تاعنا خاصنا نردو la méthode pivot de Gauss. donc le principe تاعها خاصنا نردو la matrice triangulaire. هذه ردوها triangulaire معناتها هذو ردوهم زيرو هذو ردوهم زيرو. alors كيف نديرو donc on va choisir هذا الاول اللي يكون هنايا donc A1 هذا نسموه بيفو. donc هذا هو البيفو الاول مي لا كونديسيون خاصها يكون ديفيرون دو زيرو. donc لو كا تاع ما كي يكون يساوي زيرو اون في ان شونجمون تاع لي لين نبدلو هذه لا لين مع هذه. مي دروك ما عندناش مشكل باسكو راه ديفيرون دو زيرو. الوغ هنا بيفو ديناه. الوغ اش تقول لا ميثود دونك اون في ان ترانسفورماسيون. دونك لا لين اللي فيها البيفو غاست ان شونجي ما تبدلش هذه لا لين. دونك هنايا 1 2 3 وهنا يبقى ال1. دونك تحت البيفو donc la colonne de pivot sauf le pivot نديرو فيه دي زيرو, c'est-à-dire تحت البيفو نديرو زيرو بلا ما تفكر. donc هنا maintenant نبداو نحسبو هادو لي زيليمون اللي جايين هنايا. alors كيف نحسبوهم هذه donc on va utiliser ce qu'on appelle la méthode de rectangle. alors شنو تقول la méthode de rectangle تقول لك بلي كي يكون عندك هنايا A B C D alors كي دير لا ترانسفورماسيون donc هذا هو البيفو هذا. donc هذا البيفو وقلنا لا لين دو بيفو تبقى كيما راها اللي هي A B. donc تحت البيفو يجي زيرو. alors هذا كي ندير نحسبه اللي يكون هنا. alors هذا donc ندير دي موان بي فوا سي ديفيزي بار A. تسمى ندير دي موان بي فوا سي ديفيزي بار A. سي بور سا خاصنا نقسمو على A. سي بور سا A خاصها يكون ديفيرون دو زيرو. تسمى في بلاصة الويت كي ندير 8 moins 2, c'est-à-dire هذا هو le rectangle تاعي. هذه يسموها la méthode de rectangle مستطيل. alors 8 moins 2 fois 3 divisé par 1. donc شحال تمدلنا 8 moins 3 fois donc تولي تعطينا 2. دروك اللي يجي هنا c'est-à-dire في بلاصة 13 هنايا ها هو على بالك لو ريكتونغل يبدا من البيفو. حرز راه كيما راني ندير لك بلاصفر هنا صدير 13 ناقص 3 في 3 ديفيزي على 1 صافي شحال تعطينا. دونك هنا نكتبو 4. هنا تاني في بلاصة 5 لو ريكتونغل تاعي يولي هو هذا. صدير الريكتونغل دايما يبدا من البيفو حتى لهاديك لو بوين اللي تبغي تحسب عندها. صدير 5 ناقص 1 في 3 على 1 صافي شحال تعطينا هنايا زوج. ونكملو هنا تاني نستعملو لا ميثود دو ريكتونغل. صدير هنا لو ريكتونغل تاعي هنا هذا هو دايما يبدا من البيفو. تسمى 9 ناقص 2 في 2 على 1 صافي شحال تعطينا 5. هنا تاني لو ريكتونغل تاعي هو هذا صافي تعطينا 12. وهنا شحال يبقى 9. الوغ هذه لا بروميير ايطاب. بعد نروحو لا دوزيام ايطاب. دوك كملنا لا بروميير ايطاب. دروك نروحو نعاودو ثاني نختارو بيفو اللي هو شكون. دونك هنا ندو هذا 2
دو بيفو. علاه باسكو هذا صاي إليمينا لي زيليمون اللي تحته، كيبقى غير هذا دو تإليميني اللي تحته. دونك كي تإليميني اللي تحته دونك يولي تولي لا ماتريس تريونغولار. الوغ لي لين اللي فيهم لي بيفو ما يتبدلوش، دونك لا لين الاولى ولا لين الزوجه ما يتبدلوش. دونك 1 2 3 وهنا سي 1 بعد لا لين زوجه 0 2 4 2 تحت البيفو هنا صح 0 تحت البيفو هنا ندير 0. خاصني نحسب دروك هذا وهذا باش نحسبهم بار لا ميثود دو ريكتونغل. علاش الريكتونغل تاعي قلنا يبدا من البيفو. ها صدر هنا الريكتونغل تما ندير 12 ناقص 4 في 5 على 2. صاي هذا ننسو هذا درك رانا هنا. الوغ 12 ناقص 5 في 4 على 2 4 في 5 سي 20 على 2 10 صافي. اش غيمد لنا هنايا 2. دروك هنا 9 ناقص 2 في 5 على 2 في 5 سي 10. حرز لو ريكتونغل تاعي هنا يولي هو هذا. باش نابليكو هادي لا ريغل دو ريكتونغل. الوغ 9 في 2 في 5 على 2 2 في 5 صافي 10 على 2 5. 9 ناقص 5 صافي هنا شحال تعطينا 4. صاي دونك ردينا لا ماتريس. كي رديناها هنا رديناها اون ماتريس تريونغولار تريونغولار سوبيريور. اي دروك السيستيم ستادير كي غادي يولي عندنا دونك السيستيم كي نعاود نكتبها بهادو لي زيليمون. دونك غادي هادي هي لا ماتريس كوريسبوندون تاع السيستيم جديد. ستادير غادي يولي x1 بلس 2 x2 بلس 3 x3 ايتيغال ان دوزيام ايكواسيون. هاي مكاش x1 كاين غير x2 تما تولي 2x2 بلس 4 x3 ايتيغال 2. و التروازيام ايكواسيون كاين غير 2 x3 ايتيغال 4. اي نقدروا نستنتجوا من التروازيام ايكواسيون x3 تما x3 تعطي 4 سور 2 تمد لنا 2. حرز هذه خدمه تحسبها بي. دونك هنا كاين x3 وهنا تخرج تعوض x3 هنا تخرج x2. دونك بالحساب غادي يطيح لك x2 ايتيغال موان 3. تعاود تروح تخرج تعوض x3 و x2 باش تخرج x1. دونك بالحساب x1 غادي يخرج لك ايتيغال 1. تسمى لو فيكتور انكوني. دونك لو فيكتور انكوني x شحال دونك هو 1 موان 3 2. محلينا هذا لو سيستيم بار لا ميثود دو بيفو د غوس. الوغ بيفو د غوس ثاني يسمح لي باش نحسب الديتيرمينون تاع لا ماتريس ا. الوغ واش تقول الديتيرمينون تاع لا ماتريس ا. لا ماتريس ا هي هذه صدير هذيك اللي كانت او ديبار. الوغ الديتيرمينون تاع لا ماتريس ا ايتيغال ا كوا est égal moins 1 à la puissance P fois le produit de les pivots. Alors, on a I varié من 1 حتى 3. هذه moins à la puissance P. P c'est quoi? P c'est permutation. تبديلات. permutation. الوغ هنا اسكو درنا دي بيرميتاسيون ما درناش. الوغ وين تيصراو لي بيرميتاسيون من يكون عندك بيفو زيرو. باغ اكزومبل كان هنا بيفو زيرو ما تبقاش تخلي بيفو زيرو خاصك تبدل. الوغ نبدلو لي لين مع دونك اش غنديرو ان اكزومبل على الشونجمون دي بيفو. الوغ هنا لي بيفو تما هما ال1 و2 و2. صدير هنا كان هو ال1 عاود ولا 2 عاود صدير في لا ديرنيير ايطاب تشوفهم كاع. الو تولي 1 هنا تولي موان لا بيسونس 0 باسكو ما درناش بيرميتاسيون. نضربوها فوا 1 فوا 2 فوا 4 صافي. شحال تعطينا؟ لا 1 فوا 2 فوا 2 مكاش 4 صافي. نديتيرمينو يمدلنا 4. الوغ هادي هي لا ميثود دو بيفو د غوس. دونك هذا هو لو برانسيب تاعها. صدير بريميرمون نحولو لا ماتريس اون ماتريس تريونغولار ومن بعد نبقاو نحلو السيستيم. صدير او ليو دو ريزودغ ان سيستيم كاري نحلو ان سيستيم تريونغولار نلقى سوليسيون اون بو ديدوير ثاني ديتيرمينون.